अभी जो दिखाई दे रहा है क्या? जब तक ये अगम बनाएंगे,
چشمدار سے پتا ہوا لہو عابد کی چشمدار سے پتا ہوا لہو وہ بے کسی زینب کلثوم چار دو بازار میں کھلے ہوئے فریاد آئیں گے جب تک دیجیے ادا غم منائیں گے بی بی دے حسین پہ آنسو بہائیں گے آئے ہر سانس لمحہ لمحہ رہیں گے شریک غم ہر سانس لمحہ لمحہ رہیں گے شریک غم فرش ادا پہ بیٹھ کے گریا کریں گے ہم تیری صدا میں اپنی صدائیں ملائیں گے Yeah.